جي السلام عليڪم ورحمة الله وبرڪاته. چهرو ڏسجي ٿو سائين. اڄ اسين ڳوٺ ڪڇ ڀڄ ٻني اور ٻني جي اندر عنايت ڳوٺ جو نالو ڇا آهي؟ ريرڙي ڳوٺ جي اندر عنايت هاليپاٽي جي اوطاق جي اندر ڪچهري ڪري رهيا آهيون ۽ جيڪو دوست آهن اسان جي ڪچهري ۾ ويٺل آهن انهي جا نالا اسان جو مٺن خان ٻڌائيندو ادا ٻڌاء. السلام عليڪم جي دوستو جي اسان جي ڪچهري هتي لڳي آهي عنايت هاليپوٽي جي اوطاق تي جي اسان جي ڀر ۾ ويٺو آهي رمضان درس جي. گولا خان هاليپوٽو، سليم هاليپوٽو، بچل هاليپوٽو، عاقل هاليپوٽو، منهنجو نالو مٺا خان. ٿورو شاعري سين شروعات ڪنداسين. ٿورا مان ٿورا مون تي ماروئڙن جا، ڀلايون ۽ ڀيرا ڳڻي ڳڻندس ڪيترا. ڳوٺ ريلڙي پوسٽ بنڊيارو تعلقو ڀڄ رهواسي ٻني ضلعو ڪڇ سائين اسان وٽ هتي آيا آهن آر ٽي ڳوٺ جا ڳوٺ ريلڙي ۾ سائين مير محمد شاهه ان جو welcome ڪنداسين ۽ شڪريا باقي وڏيرن کي چونداسين ته شعر ڪچهري شاعري ڪن. سائين ۽ ڏور جو پرگرام ٻڌائيندا. بس. مارون مڪ مڪان مون ساڏ هيون سيون. جي. عمر اباڻن ساڻ منهنجون ڳالهيون ڳچ هيون. ڪندس ڪان ٻيون جي اڳين کان اچي. بيشڪ واھ ساڏو سائين. هيون سڪ مران ۽ مرڪيو منجهان من. آئون ويندي ڏيهڙي پاندين ساڻ پرن. آهون کائي ان مٿون ڪين ماء چاڙهي. ساڏو هيون سڪ مران ۽ ڏنگا جن جا ڏار. ميکون جي محبت جون منهنجي هينئڙي ۾ هزار. پوء پکا ۽ پنهوار مون کي ڏٺي ڪي ائين ٿيا. واھ سائين واھ واھ پانديء سائين. پرينء پنهوار ڪي منهنجا جهجها ڏيج جوار. ته زور ضعيف آهيان ۽ پرچن ڇال پنهوار. پوء ويڙهي ۽ ولهار ڏٺي مون انهي ٿيا. پانديء پرينء پنهوار سين تون روئي ڪجريان. ائين چئج جيئن ٿر وڄون وٺيون ٿي آئون هتي سورن ساڻ. پوء ڪجا ڪو ورياڻ منهنجو ڏکن ڏيج ڏهيون ڪيون. واھ سائين پانديء واھ. پرينء پنهوار ڪي منهنجا ساري ڏيج سلام. ته وليون وڻ ڦلوريا ۽ ڪرڙ ڪي ڪي. سڱر کين سرتيون منهنجي سيوين جي سيڪي. ساري چئج سرتين ڪي توکي ياد پون جيڪي. پوء ڪرم منجهه ڪي ڪي مون کي لکيل لوح لطيف جي. واھ پانديء سائين پرينء واھ. پنهوار ڪي ساري ڏيج سلام. ته سيل نه ڀڳو سومري مٿس ناهه ملام. برڪت محمد ڄام رکئي پت پنهوار. پوء جهڻ پيئن ۽ جهنگل رهن منهنجا مارو چارين مال. جڻ پين جهنگل ران منهنجا غريباڻي گت، سيسا لال گلاب جا آئون پين وڃائينديس پت، پوء سومرا ڪر سپت، ملان ماروئڙي. جڻ پين جهنگل ران منهنجا درئون آهن ڌڻي، اچن لڏي ويهن گڏي هي ڀر ۾ ڀت هڻي، پوء واء واء مون وڻي مجلس ماروئڙي. جڻ پين جهنگل ران منهنجا درئون آهن ڌڻي، اچن لڏي ويهن گڏي، هي ڀر ۾ ڀت هڻي، پوء واء واء مون وڻي مجلس ماروئڙن جي. جهڻ پيئن جهنگل ران منهنجا مارو چارين مال، اٿيو روز رسول جو پيا سانگي ڪن سوال، عمر هيڻا جني جا حال انهي جي سام پرچي سومر. واھ بچل سائين واھ. مجائي ماري ۽ ڪهڙو ٿورو ٿر تي، نڪي حق حمير جو عمر وٽ آئي، لا اله الا الله محمد رسول الله ئي ويڙهي چن وائي، پوء سانگين سڏائي سا مر مر کي ماري. لڏي ويا ڇڏي، اي آڏاڻا آڏي وڃي ويٺا ويڙهه ۾، ڪيون ٿرن منجهه ٿاڻا، پوء عمر اباڻا مون کي ڏٺي ڪي ڏينهن ٿيا. جهڻ پيئن لڏي ويا ڇڏي، منهنجا ڪاهي ڌڻ ڌنار، نڪي ڪوڪ ڪنڌين ۾، نڪو تڙن تي توار، ويچارا پنهوار مون کي ڏٺي ڪي ڏينهن ٿيا. آئون ڪيئن ڇڏيان سومرا تن پنهوارن پچار، جھڙ جني جي جھان ۾ ۽ مون کي لڳي ريء لوهار، ميخون جي محبت جون منهنجي هينئڙي ۾ هزار، پوء پکا ۽ پنهوار ڏٺي مون ڏينهن ٿيا. ڏينهن ٿيا، واه سائين واه، واه سائين واه، واه واه بيشڪ. سسئي جي سر ۾ ٻڌاء. سر جي تان سور ۽ سامائي ته سک ڦٽو، اي ٻئي پور مون نماڻي نصيب ٿيا. پوء مان وياڻو وار ۽ کڻ پٿراڻي پنهنجي، جيڪي ڏينهن ڏيج ۾ سي سڀئي سار، آئون ٿي وڃان وڻڪار مون لڌو پير پنهونء جو. تڏهن ماء چيو، ڪيئن اڙائي پاند ۽ پلئه پرڏيهين ساڻ، تو مت موڙيء سسئي ڪئي ڪوهيارن ڪام، هي رلي بانهين راند ٻانڀڻ عشق ٻروچ جو. ماء ڪئي چئي، مون جيئن نه مٺين ماء، تڏهن پي طعنا ڏين، هن آريء جي آقا مون کي رلايو رڻن ۾. سرتيون ۽ ساجان مڙئي مند ڏي آيون، الف سفر قطط نار سنگ صراط المستقيم، تو جو آء ڪين اڳيا، توکي ڪيچي نيندا ڪيان، جي تو جو نينهن نفاقي. چي نفاقي ناهي لڳل. جڏهن ڪن فيڪون چئي ڪيو آرياڻي اروا، انگ اڳئين لکيو ۽ منهنجو ميثاق آ، من طلب جدو اتو علي شاھ، هن حديث جو آسرو مون کي آ، ان جي پيغام تان سسي صدقو سا، پوء ڀينر دعا ڪجاء ته مان نه ميڙائو ٿئي. واه سائين پوء ڀينر شور ڀنڀور ۾ منهنجو ڪڄاڙو، ڪلهي ڦاٽو ڪنجهرو ٻيو مٿو اگهاڙو، پوء ڌوٻڻ سان ڌاڙو جيڏيون جهت ڪريان. واه سائين. وري چئي ويٺيس رات ونا منهنجي ڪپڙن لون لڙي، لاهي ميندي لطيف چئي ڳني پاڙي چين پناهه، پڙا گهميا تي پنهونء جا تنهين ڀيڻين لاهي ڀونء، ڦر جي آئون فقير ٿيس غريب ري گناهه، هني اٺن جي پويان منهنجو مرڻ ٿيو ري جيڏيون. ڪوٺين اشارا پاڻ ۾ پاڙيسين ڪيا، سي نه سمجهيم جيڏيون جيڪو ڪيچين تي ڪيا، چپاتا چڙهي ويا ڪري ويا ڏيل ڏهيون، پکي جي پرٽ ۾ سورن جون سيون، پوء منهنجون ڪيون سا رهيون ٻوليون ٻاروچل سان. بيشڪ واه سائين واه سائين. ويم منڌ ڀنڀور ۾ ڪو ڪر وانڪو وس، چڙهي ڏاڍين ڏونگهرين تون پير پنهون جو پس، پوء ڏورڻ منجهائي ڏس پوندوئي هوت پنهون جو. واه سائين واه سائين بيشڪ. بلڪل واه واه. هلي ته ماڻهو امير ۽ مارئي جو پاڻ ۾ سڱ، عمر ۽ مارئي جو سڱ ڪيئن لڳو؟ ها سائين چاچا عاقل بيشڪ. عمر ۽ مارئي جو سڱ ڪيئن لڳو ڪوڙو ٿيو ته حميد سومرو شڪار تي چڙهيو اها موسم سياري جي هئي جڏهن بر پٽ ۾ بيان ۾ پهتا تڏهن مٿي برسات ٿيو جنهن کي پنهنجي سياري جي موسم ۾ ماراٺو چوندا آهيون. ماراٺي جي وسيلي سين حميد سومرو قافلي ۾ ٽٽي ويو گهوڙي مٿي گهوڙو هڪلي کڻي آيو هڪڙو ته ورسات هڪڙو سيء هو ان جي وسيلي سين هڪڙي ٿر جي وانڍ مٿي گهوڙو کڻي آيو هني ۾ سڪي ويو. ته جڏهن گهوڙو جڏهن وانڍ تي آيو تڏهن گهوڙو سچلو ساري تڏهن گهوڙو هيسيو تڏهن ماڙو ڪوڪ ساري ويو. ڏٺائين دروازي تي گهوڙو بيٺو آهي. گهوڙي کي پاڍي آيو، اچي ٻڌي ني ڪچهري ۾ ڳالهه ڪئين چي ڀئي ههڙي ريت گهوڙو هڪڙو مان همراهه کڻي آيو آهي، سيء ۾ سڪي ويو آهي. پوء چار چڱا مڙس اٿيا، چار ڄڻا اٿي ته گهوڙي مٿان ڇڪي اتاري پن ۾ مشورو ڪيائون چي هاڻي ماڙو کي دوا ڪهڙي ڪريون؟ ماڙو ته ڪوڪ بادشاهه آهي. چي دوا ان جي ٻيو ته ڪو آهي نه، عورت ڪنواري ان کي سيني ۾ جهلي ته سيء ڇڏي وڃي. اي ڦري ڦري فيصلو آيو آگيوان مٿي. تڏهن آگيوان ان فيصلي کي قبول ڪيو هڪلي ويو پنهنجي ڌيء وٽ ان کي پڇيائين هي حال حقيقت ته چي بابا الله پاڪ پڇندو ڌارين ماڻهو جو عضوو آئون ڪڏهن به ڪين لڳائيندس. چي بيٽا اهو نام ڪ نام ڪ بي پنهنجو بي سڌو ماڻهو آ سڌ بان ۾ ناهي. چي هو ته باني بان ۾ ناهي پر آئون ته بان ۾ آهيان منهنجو الله مون کي پڇندو. پر ان ۾ شرط هڪڙو منهنجو پيء آڌي رات جو هڪلي آيو هئين. تڏهن آئون پڇان ٿي ته جڏهن ڪڏهن بچي وڃي، چريو هجي يا چتور هجي يا ڪهڙو پڻ هجي ته ان سان منهنجي صبح جو شادي ٿي وڃي. ان شرط سين آئون شيني ۾ جهليان چي قبول آهي. پوء شيني ۾ تڪيو کڻي شيني ۾ جهلئين. جڏهن سيء ڇڏيو، تڏهن هي تڪيو ڏئي ۽ پاڻ نڪري ويئي. صبح ٿيو، جڏهن بادشاهه ڪنهن هوش ۾ آيو، تڏهن خوشخبري ڪيون، حال احوال ڪيون ته هن شرط سين يا امير سومرو يا عمرڪوٽ جو هي ڳالهه هي حقيقت اهڙي ريت مون کي شڪار تي ويس مٿي ورسات ٿيو پوء پٺيان مون کي خيال نه آيو ڪرو حقيقت مون سان بني آئون ڪڏهن پڳس ته هن وانڍ تي تون آيو هن حالت ۾ تون آيو آهين ۽ آخرڪار هن شرط سين بچيو آهين چي شرط مون کي قبول آهي هن سين ته نڪاح ڪئين نڪاح ڪرڻ کان بعد ۾ 4-6 مهينا رهيو ويندو رهيو واپس ان ۾ جا جڏهن حمل ٿيو ان جو نا ڇوڪري ٿي ڇوڪري جو نالو رکيو ماروي اڳيان جيڪو عمر ڪوٽ ۾ ان جو ان منجهان ٿيو عمر ٻئي ڀاء ڀيڻ جو 6-8 مهيني جو فرق ٻئي ڀالڪ ٿيا جڏهن لائق ٿيا ته ان زماني ۾ هڪڙو گيهه جو ويپاري جي گيهه کڻي اچيندو هو گيهه کڻي اچيندو هو ته خوشخبري عمر کي ڏيندو هو ته فلاڻي وانڍ تي ماروي نالي آهي هي تنهنجو شان آهي هي تنهنجو ٻنهي جو فوٽو هڪڙو ملي ٿو ته هي خبرون ڏيندي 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 آخرڪار هڪڙو ڏينهن عمر اٺ هڪلي آيو. تڙ مٿي سرتين سان گڏ شام جي ٽيم ۾ پاڻي به ڀري تڏهن هڪلي آيو. چي ٻايون مون کي پاڻي پياريو. تڏهن چي ڀلي پاڻي ته مارئي پاڻي کنيو تڏهن سرتين منع ڪئي ته مارئي پاڻي پيارڻ جهڙو ماڻهو ناهي. چي امان پرديسي آهي پنهنجي سڃاڻ نه ڄاڻ نه دوستي نه دشمني پاڻي پيارڻ ته ثواب آ تڙ تي بيٺي آهين پاڻي پيارڻ. جڏهن پاڻي کڻي ۽ ويجهي آئي تڏهن ڌڪ ۽ ٻانهن ۾. اٺ تي ڦڳائي گاهه ڪري اڳينء چونڪ ۾ پاڻ ۾ پوئينء چونڪ ۾ پاڻ ويهي اٺ اٿياريائين. تڏهن مارئي چيو ته اي بي وفا پرديسي نالو ڪنهن نالي لاء هاڻ تو نالو ڪرين پرديسي. نالو هڪڙو ثواب به سڏ ٿيو گناهه. چي نالو ڪنهن نالي لاء هاڻ تو نالو ڪرين پرديسي. چي سڏ ڪنهن ثواب لاء هاڻ تو گناهه ڪرين ڙي پرديسي هاڻ گناهه ڪرين. اٺ اڳتي وڌڻ لڳو. تڏهن مارئي چيو ته نالو ڪر زمين جو، خبر پئي نالا نامن تي سٽ جا باج سي، نالو ٿوبڻ زمين جو، زمين جو کيٽ نالو هڪيو تڪيو تڙ سٽ جو رسو. مارئي چيو ته نالو ڪر زمين جو، خبر پئي نالا نامن تي سٽ جا باج سي. مارئي چيو ته ٿنڀي ڏي من کيتئون، خبر پئي هڪيا تڪيا تڙن تي رسيا باج سي. تڏهن اڳتي اٺ وڌڻ لڳو ته مارئي چيو ته ملڪ ان جي ڪري نرنا نه ڪر مون کي سومرا، ملڪ جي ڏس ان جي ڪڻي نرنا مکڻ. مارئي چيو ته، ملڪ هن جي ڪري نرنا نه ڪر مون کي سومرا، اچ ڏس ڪاڻي ڪري مون کي هيئن مکڻ عمر سومرا، به هيئن مکڻ عمر سومرا. اٺ جڏهن اڳتي وڌڻ لڳو تڏهن مارئي چيو، مال جون نه هڻ ميان عمر سومرا، نالي ٻولي جون ڪجن جنهن کي اميد رڇن جي سي وڻجن سان اچن. مال جي ڌڻي نالي جو راڄا ٻولي جي ريت رڇ جو پرڻ وڻ جو موڙ. ته مال جو نه هڻ ميان عمر سومرا، نالي ٻولي جون ڪجن جنهن کي اميد رڇن جي سي وڻجن سان اچن. مارئي چيو ته ڌڻيون نه هڻجن عمر سومرا، پوء راڄا ريتون ڪجن، پوء جنهن کي اميد هوء تي پرڻي جي، سي مرڪي موڙن ساڻ اچن. واڙي آڪيل والي پوٽا، واڙي آڪيل والي پوٽا. آخرڪار اٺ اڳتي وڌڻ لڳو، تڏهن سج الهڻ کي اوڏو ويو، تڏهن مارئي سج کي منع ڪئي ته متان لهين سجڙا ۽ متان پوي رات، پوء شينهن ۽ ٻڪري رڻ ۾ ويهي ڪيئن ڪڍندا رات؟ تڏهن عمر چيو ته مارئي سج کي منع نه ڪر، تون چئو ته ڀلين لهو سجڙا ۽ ڀلين پوي رات، جيسين مارئي نه چوندي پنهنجي وات، تسين آئون مارئي منهنجي ماء ڀانيان. آخرڪار هڪلي ڪوٽ ۾ وڃي بند ڪيس. صبح ٿيو، ساهيليون سرتيون سڀني اچي ڀيريون ٿيون. تڏهن چي هو چي آئون توکي سرتائي ڏيان. هو چي آئون سرتائي ڏيان. ريشم جا وڳا زيور کڻي اچي اڳيان رکيائون. تڏهن مارئي چيو، ايء نه منهنجي مارن ريت، جيڪي سيڻ مٽايان سون تي، اچي عمر ڪوٽ ۾ آئون ڪندس ڪان ڪريت. اڙي منهنجي پکن جي پريت، آئون ماڙين تي مور نه مٽيان. ته ٻئي هڪڙي ٻانهڙي ريشم جا وڳا کڻي ڏنائين. چا کٿيون لاء هي ريشم پاء ته شهرون شهر ڀانيان رسو نه ماروئڙن شهر هڪڙو کٿڙ ٻيو خاشو رسي جي مرڪ ته شهرون شهر ڀانيان رسو نه ماروئڙن چي هيء کٿڙ خاشو ڀانيان اهو مرڪ نه منهنجي ماروئڙن اهو مرڪ نه منهنجي ماروئڙن آخرڪار هيڏانهن هوڏانهن تڏهن عمر ڌمڪي ڏني ته آئون زوري توسان شادي ڪندس. تڏهن مارئي چيو ته لوج نه ڀڃ عمر سومرا ڪاٺين هڏ نه پو ناهين نرنا شهر ۾ تڏهن راند جا ڪرين تون لوجون ڪريون ڪاٺي هٿار نرنا ور شهر جي ڪنڌي راند جو رنگ ته لوج نه ڀڃ عمر سومرا ڪاٺين هڏ نه پو ناهين نرنا شهر ۾ تڏهن راند جا ڪرين تون ته ڪريون نه ڀڃ عمر سومرا مون کي هٿين هڏ نه پو ناهين ور ڪنڌيء تڏهن رنگ ڪرين تون رنگ ڪرين تون آخرڪار مارئي چيو ته هاڻ عمر جي مون سان زوري شادي ڪئي ته آئون توکي پاراتو ڏيندياس. چي مارئي ڪهڙو پاراتو ڏيندينء؟ چي ڇنو تنهنجو موت نه ڇانيو ۽ ٿنڀن مٿي ٿٻڪندو ماڻهو نه هوندو، ڏيهه ۾ تنهنجي ڇنا ۾ ڪير ويهندو، پوء ملان نه هوندو، ملڪ ۾ تنهنجي نڪاح ڪير پڙهندو، جت حسن مير حسين جو توراڙو ترندو، اتي توکي خدا ڪيئن بخش ڪندو، جيڪو لاهون لهي ٿو سڳيء ڀيڻ سين. آخرڪار ٿورو جو ٽيم ٿيو ته مارئي شام جي ٽيم تي محلات تي ويٺي ملڪ جو ماڻهو ڏٺائين، لوڏ سڃاتائين، ڪپڙا سڃاتائين. هاڻ عمر کان اجازت وٺي ٿي ته عمر پنهنجا آيا پکي ٻوليون ڪن، گاهه ۾ ڪاٺي ۽ زبان. هاڻ مارئي اجازت وٺي ٿي ته مون کي اجازت ڏي ته آئون منهنجي ملڪ جو ماڻهو ۽ سان حال احوال ڪريان، ملڪ جا خوشخبري ڪريان. عمر پنهنجا آيا پکي ٻوليون ڪن، گاهه ۾ ڪاٺي ۽ زبان. پنهنجا ڏيئي پکي ڪر ٻولي پڇا گاهه جو ٿر ڪاٺي ساري. عمر پنهنجا آيا پکي ٻوليون ڪن، گاهه ۾ ڪاٺي ۽ زبان. مارئي چيو عمر منهنجا ڏيئي آيا ۽ ڪر وڃي پڇان تن، پوء ٿرن ۾ ساري ۽ زبان، ٿرن ۾ ساري ۽ زبان. آخرڪار ڪاشد هڪلي آيو. مارئي کي چيس ته توکي خط موڪليا. خط جو تو جواب ئي ڪونه موڪليو. مارئي چيو ته منهنجي دروازي تي چوڪيدار بيٺو آهي، آئون ڪنهن ساٿ خط موڪليان؟ ڳئو مرو جون موڪيون مون ڏي ڪاٺجن ته تڙن جون وڃان ڪاڏي؟ ڳهه جي لک مرو جو ڪت، ڪاٺ جو در، تڙ جي چوڪي. ڳئو مرو جون موڪيون مون ڏي ڪاٺجن ته تڙن جون وڃان ڪاڏي؟ مارئي چيو ته لکي خط مارن موڪيان مون ڏي، پڻ درن مٿي چوڪيون وڃان ڪاڏي؟ پوء درن مٿي چوڪيون وڃان ڪاڏي؟ آخرڪار مارئي چيو. مارئي چيو، ڪاشد کي پڇ، ڀلا ملڪ جا ڪهڙا حال احوال ۽ برساتون ٿيون؟ تڏهن مارئي کي ڪاشد چيو ته نالن مٿي نرنام لڳا، نالو اٿيڙي ماروئي، نالو هڪڙو گولاڙو، ٻيو گل، ٽيو ڦل، ول، رڱ. نالو نالن مٿي نرنام لڳا، نالو اٿيڙي ماروئي، چي اڄ گولاڙن مٿي گل لڳا، اڃا اهو ملڪ جو رڱ اٿيڙي ماروئي، اڃا اهو رڱ اٿي ماروئي. ڀلا منهنجا ڏوسلا ڪيڏانهن ويا؟ چي هڪڙا ويندا رهيا هن پار کي، ٻيا ويندا رهيا ڏيڏا ڏاڏاڻي ڏيهه کي. هاڻي جي ڪاش تون صبح جو اتان ويندس، توکي جيڪي تنهنجي مارن لاء، تنهنجي سرتين لاء، تنهنجي ساهيلين لاء، جيڏين لاء جيڪي موڪلڻو، چي آئون ته مسڪين بند پئي آهيان، ڪوٽ ۾ بند آهيان، سڪل ٽڪر کيان پئي، مون وٽ آهي ڇا جيڪو آئون موڪليان، پر آخرڪار جڏهن ته مٽين ته مون کي منهن وتائيندو وڃج. جڏهن ڪاشد آيو تڏهن چيائين، پانڌي پرين پنوار کي وڃي ججا ڏج جوار، آئون ات زور ضعيف آهيان، منهنجا پرچن ڇال پنوار، ڪو ويڙهيون ۽ ولهار مون کي ڏٺي ڪو ڏينهن ٿيا. هاڻي مارئي چيو ڀلا هو ڀونگا هي ڀونگا ۽ هو ڀيڻيون هي اڱڻ اوتارا، اڄ واڳون واري ويا وطن مان ويچارا، عمر انهي ڌارا، مون گنگهر گهاريا ڏينهڙا معنيٰ ڏکيا ڏينهن گهاريا. هي ڀونگا ۽ هو ڀيڻيون هي ويڙهيچن جون واٽون، اڄ هنڌ پسي انهن جا سومرا منهنجي لڙڪن ڪيون لاٽون، پوء جيسين هيون جيء جون جاٽون، سو لاکيڻا لڏي ويا. هي ڀونگا ۽ هو ڀيڻيون هي گامورين جا گس، هنڌ پسي انهن جا سومرا آئون لڙڪ واهيان ٿي لس، اڙي وري ايندم وس، وٺي منڌ مارون منهنجا. هي ڀونگا ۽ هو ڀيڻيون هي پنوارن جا پور، اڄ هنڌ پسي انهن جا سومرا مون کي سامهان اچن سور، هو ته وڏي ڪنهن ضرور اوٺي ويا اڪري، لڏي ويا لوهه مون کي پڍي وڃڻو پيو، پريان سندي پار جو اي ڏينهن ڏيهاڙو هو، اڄ هلي پسو سو، جيڪو ڊنگر ڊاهي ويا. عمر اسان جي ڏيهه ۾ اڪ، پوء مون سرتيون ملير ۾ اڄ ميڙيو اچن پيون مڪ، پوء ڊنگر وڏي ڍڪ، ول جل تني ويڙهي چن جي. هاڻ ڇا کپندو؟ چي ٿو جو مون کي ڪجهه ڪونه کپي، مون کي اجازت کپي منهنجي مارن ڏي وڃڻ جي. عمر موڪل ڏي، آئون ملير وڃان، منهنجي داناء سڻ دانهون، اڄ لکپت لاکارا ۾ هو ڪاهن پيا ڪاهون، جاري ۽ جمارا ۾ جهانگي ۽ سانگي سٺيون سهڻيون ڪن صلاحون، اڄ وٺا مينهن مون ڌان ڏي منهنجا وڳ وارين پيا واهون، آئون بي وس ۽ تو جي بند ۾ منهنجو ڌڻي سڻ دم دانهون، عمر اٻوجهن جون آهون متان سر ته پونڙي سومرا. هاڻي مون کي موڪل ڏي آئون ملير وڃان ۽ ٿري ملڪ منهنجو ڍاٽ، ملڪ مارو ڄام جو آهي لکپت ۽ لاکاٽ، جويون جيسلمير جون اچن اوچي ڳاٽ، جويون جيسلمير جون جي ڪر کڻن ڪنواٽ، ٿر ٻنهي ڪنڌيء ڌورن جا ڌوڌاٽ، ٿر ٻنهي ڪنڌيء کيرن کڙڪاٽ، مٿي ڄاري، ڀڃي ٽاري، مرڳچيء مرڙاٽ، سونهن پسي سانوڻ چئي عمر ڪج م آٽ، نه ڪا پائي گل ڳچي ڳاٽ، تو جي سيج نه ماڻينديس سومرا. تنگ مارو توبر ۽ آيا جت جوڙي، باداميون انهي باغن جون ۽ چانگن کي ويا چاري، شيشا لال گلاب جا هو ڇپر ويا ڇاٽاري، مون کي هو ماري جني ٻولي ڪئي ٻاراڻي. ماٺ ڪري ويهه ماڙيء ۾، تون سسئي ڪر صبر، پرائي پنهنجي ماڻهوء جا مان تون ادب ڪر، ادب اکين ۾ اکيون هيٺ ڪر، ماڻهو ڏيندا ميهڻا ٻيا ڪندا چٿر، کرل ڌيء آئينء کٽي جي تون نڀاڳي هي نينگر، هاڻي اٺن وارو اکر، تون ڪڍي ڇڏ قلب مان. ڀنڀورو ٻاهر نڪري ۽ رڙي مٿي رنڌن، هو چڙهيا چانگن ۽ پيادي يا پيرن، آڏا ڏونگر رکيون منهنجا ڇپون پير ڇنن، ڏيو وراڪا ويڙهه کي ڏکي لائي ڏيرن، آئون اسوئي آهيان هاڻي ڪيچي مان نه ڪر لهن، پوء رهي منجهه لڪن، ساٿ کي نه پڳي سسئي، ساٿ کي نه پڳي سسئي. ڏينهن تتو ڏونگر ٻريو بين رکاڻي ڀون، جتن ڇڏي آهيان الله ڇڏ م تون، پوء مولا مٿا مون هاڻي ڀڙو ملاج ٻاجهه جو. سائين اڄ هي پروگرام بلڪل بهترين اسان جو رهيو ان ڪچهري اوطاق ۾ علي محمد اپڻي عنات جي اوطاق ۾ عنات هالي پوٽي جي اوطاق ۾ بهترين اسان جو پروگرام رهيو دوست اسان جا جيڪو اهو ويڊيو ڏسندا اڳتي لائڪ به ڪندا اور سڻندا ٻڌائيندا شيئر به ڪندا ماشاء الله دوستن کي اهو ميسيج اسان جا اڃا جونا ماڻهو جيڪو سگهڙ آهن ماشاء الله اسان جا به اڃا دنيا ۾ آهن بلڪل ڪڇ علاقي ۾ بهترين اسان جو پروگرام هي ٿي رهيو آهي ته جي اسين ٻڌوسين ماشاء الله جيڪو ڪچهري جي اندر دوست ويٺا آهن السلام عليڪم ورحمة الله وبرڪاته.